فرمائنی کہ مئے مثال ہمائیں کہ مئے بوجیگ پرشت طوفان ءَ دریائیگا، اور بوجیگ ءِ یک پلکی ءِ سرا ما وتی ساہ ءَ را داشتا، چاریں نیمگاں چہ دریائے موج مئے سرا پرشگایاں۔ و برزا چہ تئی آرڈر اشیں کہ خبردار پچانا تر نہ کنے وتیگاں۔ نی گڑا اے اللہ، چشیں وقتا پچ چتو تر نہ باں؟ چتو ما وتا بچائینت کنیں؟ یک بزرگے ءَ را جستش کو کہ تو گوشہ نشینی پرچی اختیار کتا؟ دنیا ہنچو کہ بازار ءَ کئے ترگ گردا سیلا، تو ہم کدی کدی دلے گواتا بدے بیا۔ گوشہ نشینی چو اختیار کتا، ڈنا در نیائے۔ جوابی بہترین داتی، بگفت آنجا پری رویان نغزند، بگفت آنجا پری رویان نغزند، چو گل بسیار شد پیلان بلغزند۔ گوشی، شمئے دنیا ءِ توکا ہنچیں زیبناکیں چیز موجود آں کہ من یکیا چہ وتا بچائیناں، دگری ءِ توکا مین بیاں، دگریا چہ وتا بچائیناں، سیمی منا نیلی، سیمیگا چہ بچائیناں۔ گل کہ باز بیتے، مردم جاگہ نہ جاگہ اشی تریت۔ تو مروچی ہما دور ایں کہ آئی ءِ توکا ما شما وتی روچاں نہ گوازینگ ءَ ایں، حقیقت اش باز نازکیں وقت ایں۔ اعمال صالحہ آئی ءِ توفیق رسگ و مزنیں ہبرے، بلے مرچی ایمان ءِ وتی بچائینگ ہم باز مشکل۔ ہمے ایمان اور ہمے کلمہ پاک کہ ما شما ونتا اور ہمشی صدقہ ءَ چہ کہ مارا مسلمان گشنتے، مرچی مئے ہمے کلمہ ءِ توکا بھی نفاق موجود۔ ہمے کلمہ ہم مئے اخلاص ءَ چہ خالی کے۔ تو گڑا اے ڈولا عزیز محترم اندازہ بکنے ما و شما کہ گڑا مئے گوں شمئے گوما معاملہ قیامت ءَ چی بہ بی؟ چے معاملہ گوما گوں شما بہ بی؟ دنیا ءِ ہر ڈولیں سختی اور گرمی ءَ مردم برداشت کن۔ اگر مردم چنڈے وارت یا نہ وارت، اگر یک پچ جتگیں گدے گورا کنت یا نہ کن، اگر یک کڈکی چیرا وتی سرا چیر دنت و ساہگی توکا نندی لوگیگا یا نہ نندی، لیکن اے ہر حالتا اے و گوزنت رواں درو، لیکن دیمے منزل کہ پیداگاں آ ہچ ڈولا گوزگی نیاں۔ مشکل ہمود ءَ، تکلیف ہمود ءَ۔ اے و گوزنت، اے ہمیشگی جاگہ نئے اور ادے تکلیف ہمیشہ ای تکلیف نئے اور ادے راحت بھی ہمیشہ راحت نئے۔ لیکن اودا کہ روگئے ما شما، اودے تکلیف دائمی تکلیفاں، اودے راحت بھی دائمی راحت۔ اے مئے نادانی ایں کہ ما وتی دائمی چیزاں را بیال کتا اور فانی چیزانی توکا مبتلا کتا وتارا۔ ہچ مردم ءِ دماغ کار نہ کاں، مردم ءِ عقل پوشتا، مردم ءِ چم بنداں، مردم ءِ گوش کراں، سرپد ہچ ما شما نہ بیں۔ قرآن فریاد کنگیں، حدیث فریاد کنگایاں، لیکن ما و شما بس سر پہ جہلگا جتا روگے۔ نہ مارا قرآن یعنی مئے گوشانا پچ کنگیں، نہ حدیث مئے چمانی غلافانا دور کنگیں، سر پہ جہلگا جتا روگیں۔ نہ گوشنتیں گوشی کہ مردمی ءَ کہ قضا کئیتیں، مردمی ءَ کہ موت پورا بیتے، گڑا ہمے چم روشنائیں گون انت و انگا مردم موٹر و گاڑیانی چیرا کئیت۔ بازارا روگیں، موٹر ءِ توار ءَ بھی اشکنگا ہے، موٹر ءِ جندر ءَ بھی اشکنگا ہے، لیکن قضا کہ وقتے کئیتیں، ہمے چمانی روک بھی رو، ہمے گوشانی اشکنگ بھی روتے، اور تو ہما گاڑی چیرا کائے۔ تی چم ہم کور بیاں، تی گوش ہم کر بیتے، تو گوشے راہ نگندے، گوشے تی پاد ترا زور ہما گاڑی چیرا برے۔ تو ہمے پیما مرچی ہما حالت ایں کہ گوشے زانا مئے گوں شمئے زانا قضا اتکا رستا، بربادی اتکا رستا کہ مئے گوں شمئے چمانی سرا پردہ لگتا، گوش مئے شما، ما شمئے کر انت، چم مئے شمئے میم نہ کناں، قرآن ءِ کشکا ما درگیجیناں، قرآن ءِ ہبراں ما گوش نہ داریں، سر جہلگا جتا روگیں، زانا تباہی ءِ نیمگا روگیں مارا۔ ورنہ مسلمان ءِ واسطہ قرآن ءِ یک آیتے بس ایں۔ مسلمان ءِ واسطہ قرآن ءِ یک ہبرے بس ایں۔ ہدایت قبول کنگے واسطہ یک نصیحت بس۔ اور اے چی معاملہ کہ 30 روچ قرآن پاک پیش بی بی و مئے گوشاں مورے نہ۔ خود جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم حالت آرا بچار۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالی عنہ فرمائنیتے کہ حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ یک روچے نہایت ادب اور احترام گوما عرض کو، یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، من ابو بکر نی گندگایاں واجہ کہ تو نی بے موسم پیر بیتے۔ من گندگایاں نی کہ تو بے موسم پیر بیتے۔ تو رسول اللہ صلی اللہ علیہ وسلم جواب گوش بدار، فرمائنی کہ ہما روچی کہ قرآن سورہ ہود نازل بیتا، ہما روچا چی منی کمر پرشتا۔ منا سورہ ہود پیر کتا، منا سورہ واقعہ پیر کتا، منا سورہ نبأ پیر کتا کہ اے سورتانی توکا ذکر قیامتے اور اے ذکرا را اشکنگا دل سگت نہ کنتے اور من نزور بیتوں۔ قرآن ہمائیں کہ محمد ءَ را پیر و عاجز بنائیں۔ اور ما شما مکا مکیں اوشتاتگیں قرآن دیما، مئے گردن بھی کمکی جہل نبی، کمکی پرشی ہم مانا قرآن دیما۔ اے بہادری نہ، اے بربادی ہے، اے تباہی ہے۔ دگہ یک حدیثے توکا اتکا کہ حضرت عبداللہ ابن عمر رضی اللہ تعالی عنہ فرمائنیتے کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم روگایا، یکی نشتگ قاری قرآن تلاوت کنگایا۔ وانانا، وانانا، ایودی کہ حضور رسے، آ اے آیت سر رسے۔ ان لدینا انکالا وجحیما۔ ان لدینا انکالا وجحیما۔ اللہ فرمائنیتے کہ مئے گورا، مئے گورا آسن اور زمزیل جیل ہستاں کہ ما وتی گنہگاریں جہنمیانا ہمے جیلانا پادا دئیں، گٹا دئیں۔ و جحیما، اور مئے گورا یک گرمیں آسی دوزخ۔ حضرت عبداللہ ابن عمر فرمائنیتے کہ پیغمبر منی ہمراہ ات روگا، ہمے آیت اشکنگے گوما حضور بے ہوش بی بنا کپی۔ حالانکہ خود آیت پیغمبر سرا نازل بیتا۔ و پیغمبر ءَ را چیا ترس بیگ لوٹی جہنم ءَ؟ آ تو سردار قیامت۔ تو کہے کہ کدی خدائے حکم کہے کہ ایشی ءَ را آواز بہ پرما، نزانہ باریں کدی آواز لگی۔ عزیزان محترم، اے ترس و خوف کئی گے؟ رسول اللہ صلی اللہ علیہ وسلم۔ صحابہ ہرچی کہ بیتگاں کہ مدرسہ محمدی ءَ چی فارغ بیتگاں، ہر یک صحابی رنگ بھی ہمیں ڈولا بیتگ۔ کجا کجا صحابی من شمارا حال گوشاں۔ ہر یک شاگرد جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی جاگہ وتی مقام تو بچار کہ آئی حالت بدلتا۔ حضرت سہل ابن سعد یک صحابی فرمائنیتے کہ یک انصاری نوجوان ات، یعنی مدینہ یک نوجوان ورنا، تو زانے نوجوانی جذبات، جوانی جوش، ہنچو کہ اے زمانے نوجوان تو آ نوجوان بھی ہنچے نوجوان بیتگا، ہر کسی جذبات بیتگا۔ لیکن اے انصاری نوجوان سرا خوف خدا اے قدر غالب اتک، خدا خوف ایشی سرا اے قدر غالب اتک کہ ہمیشہ ایشیا کہ جہنم کہ یاد کتا، ایشی چماں چہ ارس انچو دریائے پیما رچگا لگتا۔ نوجوان ورنا۔ وقتے کہ ایشیا حدا چہ زیادہ کدی کہ وقتے کہ تکلیف بیتا و ارسانی، گڑا سر زرتا وتی لوگا چہ درتکا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ ایشی لوگ ءِ مردماں حال دا کہ واجہ مئے چک اے حالت توک ایں۔ لوگ ءَ نشتگ۔ چو خدایا تئی دوزخ ءَ چہ من کدی بچاں؟ او خدایا تئی جہنم ءَ چہ من چتو بچت کناں؟ اور ارس رچنت ایشی ءَ وقتی کہ زیادہ وقتی کہ پریشان بی، ارس ءَ ریچان بی، در کے جنگلانی توکا رو۔ حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءَ گو کہ من کایاں چاراں شمئے چکا را تسلی دیانے۔ وقتی کہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم داخل بی لوگا، حضور ءَ کہ دیستی چکا، ایشی چمانی ارساں گیشتر دور۔ ای پاد اتک حضور ءِ استقبال ءَ، گوشی، بیا منی سردار، بیا منی واجہ۔ نزدیک آتک حضور ءَ زو ایشی ءَ را گلاشک۔ حضور ءَ وتی دل گوں وتی اے نوجوان ءِ دل ءِ گوما داشت اور ای ہمودا دو سئے برا سٹت، سٹت، ہمودا ساہ دات۔ بغل ءِ توکا محمد ءِ گا۔ رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ چم بی پر ارس بیتاں، فرمائینتے کہ اے نوجوان ءِ کفن ءِ بندوبست ءَ بکنے، اے شت خدا تک رسے۔ خدا ءِ ترس ءَ اے نوجوان ءِ کلیجے ءَ را ٹکر ٹکر کتا۔ ہما ذات ءِ قسم ایں کہ من محمد جان آئی ءِ قبضہ ءِ توکا ایں۔ من شمارا قسم وراں و سوگند وراں، حضور فرمائنی گوشاں کہ ہما چیزا چی کہ ایشیا ترستا اور ایشیا ارس ریتکا، اللہ منا گوشتا کہ بشارت ایشی لوگ ءِ مردماں بدے کہ من ایشیا را جہنما چی بچائیں۔ عزیز محترم، نوجوان ہمے بیتگ۔ ہمے شانی جوانی کہ استیں زیب داں کہ شان کہ جوان بگوشے تو۔ دگہ یک روچے جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم وتی صحابیانی توکا نشتگ ات، قرآن یک آیتے حضور ءَ ونت۔ فرمائنیت، یا ایھا الذین آمنوا قوا انفسکم و اہلیکم نارا وقودها الناس والحجارة۔ اے ایمان والیاں، شما وتارا اور وتی لوگ ءِ چک و عزیزاناں جہنم ءِ آسا چہ ببچائینے کہ آ جہنم ءِ آس ءِ بناس کہ استاں مردم و سنگ انت۔ حضور اے آیت ءَ را وانگ ءَ ات، یک نوجوانی مجلس رسول ءَ نندوک ات، کپت بے ہوش بیت۔ صدمہ ءَ چہ۔ حضور شو آئی نزدیک ءَ کہ بلکہ ای بھی شت۔ دست ءَ دل ءِ سر ءَ ایر کنتی، داں گندی کہ دنیگا دل حرکت کنگ ءَ ایں، زندگ ایں۔ حضور ءَ فرمان کو کہ اے نوجوان، بگوش لا الہ الا اللہ۔ بگوش لا الہ الا اللہ۔ چم پچ کتاں اور گوشتی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ تو حضور اکرم صلی اللہ علیہ وسلم ءَ گو کہ من ترا جنت ءِ بشارت دیاں، او نوجوان۔ صحابہ عرض کو، یا رسول اللہ، آیا اے بشارت مئے توکا صرف ہمے یکے نوجوان ءِ واسطہ ایں، ہمشی ءَ را تو بشارت دات؟ حضور ءَ فرمان کو کہ ای بشارت من نہ داتا، خدایا داتا۔ شما قرآن ءِ آیت فرمائنی نہ ونتا؟ اللہ فرمائنی، وذالک لمن خاف مقامی وخاف وعید۔ اللہ فرمائنی کہ ای جنت ہر ہما مردم ءِ واسطہ ایں کہ آئی دل ءِ توکا منی دیما اوشتگ ءِ ترس پیدا بہ بی اور منی سزایاں چہ بترسیتیں۔ ہما مردم کہ دل ءِ توکا ترس منی پیدا بکنتیں، آئی واسطہ جنت۔ تو چونکہ ایشی ءِ دل ءِ توکا ترس خدا موجود ات اور ایشی ءَ قرآن ءِ دیم ءَ تڑپگا لگتگا، پمشکا من بشارت دا کہ ترا جنت مبارک بی۔ عزیزان محترم، گریوگ ءِ اثر چی بیتے کہ ترس ءِ اثر چی بیتے؟ ترس ءِ نتیجہ ایشیں کہ چم وت چگلی جناں، تئی چم وت چگلی جناں کہ تئی دل ءِ توکا خدا ءِ خوف موجود انت۔ ارس وت گوشاں، تئی زبان مگوشی، تئی ارس وت گوشاں کہ تو خدا ءَ چی ترسگا ئے۔ یک برے رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ حضرت عبداللہ ابن مسعود کہ آئی صحابی ءَ قرآن وش ونتگا، حضرت عبداللہ ابن مسعود ءَ شر ونتگی تے قرآن۔ تو حضور ءَ گو، اے عبداللہ ابن مسعود، مرچی تو قرآن بوان، من ءَ قرآن بشکنائیں۔ صحابی ءَ عرض کو کہ واجہ، من تئی دیما بے ادبی بکناں؟ ما و ترا چی اشکتا؟ تو مارا قرآن بشکنائیں، اشکنائیں، تا ما ترا چی سکتا، پدا من تئی دیما اے بے ادبی ءَ چطور بکناں کہ تئی دیما پدا من بواناں؟ حضور ءَ فرمان کو کہ من و ہمیشہ شمارا قرآن اشکنائینتا، بلے مرچی منی دل گوشی کہ من قرآن ءَ چہ شمے زبان ءَ چہ من بشکناں۔ منا اے ہبر زیادہ محبوبے کہ تو قرآن ءَ را بوان، من گوش دار۔ حکم رسول ات، حضرت عبداللہ ابن مسعود مجبور بی۔ گوشنتے کہ الامر فوق الادب، ادب وتی جاگہ ءَ، بلے حکم کہ استیں چہ ادب ءَ چہ بزتریں۔ تو حضرت عبداللہ ابن مسعود فرمائنیتے کہ من سورہ نساء تلاوت کو۔ من وانان، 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 وقتی کہ ای آیت من رستوں، فكيف إذا جئنا من كل أمة بشهيد وجئنا بك على هؤلاء شهيدا۔ شما وانانا ای آیت سرا کہ من رستوں، من چرا بلائیں سورتے من وانانا پیغمبر گوشدارگے، من وتی موجا وانگے، من گوں پیغمبر نیمگا من نہ چارگا۔ من وتی جذبہ توکا، صحابہ کہ قرآن ونتا، گڑا وت قرآن توکا محو بیتگا۔ فرمائنیتے کہ وقتی کہ من اے آیت سرا کہ رستوں، من چاراں حضور آواز منی گوشا، گوشی عبداللہ ابن مسعود، ہمدا بستے کا، دیما موان کہ من سکت نہ کناں۔ حسبک، بس عبداللہ ابن مسعود۔ گوشی نی من کہ دل گوش کناں چاراں، من چاراں واجہ چہ حالتا شتا۔ واجہ دوئیں چم گوشے زاناں سہر سہراں، ارس ریچگایا، ریش مبارک تر بیتگاں، حالت دگہ ڈولی رسول اللہ۔ زاناں اے آیت توکا کجا ہبر ات کہ پیغمبر ءَ گو بس نی ما سگت نہ کناں؟ آیت مطلب ءَ گوش بدار، فرمائنی، فكيف إذا جئنا من كل أمة بشهيد۔ فرمائنی تے اے نبی محمد صلی اللہ علیہ وسلم، چہ حال بیتیں آ روچی تئی؟ چہ حال بیتیں آ روچی تئی اور تئی امت ءِ وقتے کہ آ ہما روچے کہ ما ہر یک نبی امت، وقتے کہ آ ہما روچے کہ ما ہر یک نبی امت ءِ سرا آئی نبیانا بطور گواہ کاریں حاضر کنیں۔ ہر نبی امت ءِ سرا ہما نبی کئیتیں گواہی داں کہ من تبلیغ کتا، منی تبلیغ اثر نہ کتا، من تئی نیمگا اشانا دعوت داتا، اشاں منی ہبر قبول نہ کتا، منارا دروگ بندش کتا۔ تو ہر یک نبی وتی امت ءِ خلاف گواہی دنتیں۔ اے محمد، تئی چہ حال بی وقتے کہ من ترارا گواہی واسطہ تئی امت ءِ دیما کاراں اوشتاریناں؟ نی حضور ءِ دل ہمے واسطہ پدرد بی کہ من وتی امت ءَ را وت شاہدی بدیاں کہ اشاں منی ہبر گوش نہ داشتا۔ ہمے ہبر ءِ سرا ارس رچگا۔ چوشیں روچے قیامت عزیزاں، اور یقیناً رسول اللہ شاہدی داں۔ غلط فہمی ءِ توکا مبیتا کہ ما ہرچ ہری اسپی بکنیں، بس محمد رسول اللہ مئے دستا گری، مارا جنت با۔ اے غلط فہمی ءِ توکا گرفتار مبیتا منی عزیزاں۔ بچار، اللہ قرآن ءِ توکا چی گوشی کہ قیامت ءِ روچا محمد چی گوشی؟ وقال الرسول یا رب ان قوم اتخذوا هذا القرآن مهجورا۔ اللہ فرمائنی کہ قیامت روچا منی نبی محمد مصطفی صلی اللہ علیہ وسلم کئیت منی دیما اوشتی اور وتی امت خلافی گواہی دنتیں۔ ان قومی ھذا، ان قومی، منی اے قوما، منی اے امتا، منی اے جماعتا، اتخذوا ھذا القرآن مھجورا، اے تئی قرآن مئے اشانا پیش کتا بیتا، اشاں قرآن پس پشت دور داتا بیتا، قرآن اش ترک کتا بیتا۔ بگوش عزیزان محترم، گڑا آ امت بچی سر کئیت، گڑا وقتی نبی بوشتی بوشی کہ من قرآن پیش کتا، اشاں قرآن آرا پشتا دور داتا بیتا۔ چہ حال بی گڑا آ روچی؟ ہمے ہبرا محمد رسول اللہ گڑا کجا سگت کا کہ من وت بوشتاں وتی امت خلاف گواہی بدیاں اور امت پہ منی گواہی جہنم برو۔ پمیشکا گوشتی عبداللہ ابن مسعود، بس، بس، دیما موان کہ من سگت نہ کناں۔ قرآن مردم جگرانا پارا پارا کنت۔ عزیز محترم، بشرطے کہ قلب توکا کمکی ہم نور ایمان بی۔ حضرت ابو ہریرہ فرمائنی، یک آیت نازل بی قرآن پاک۔ قرآن یپاری و نازل نہ بیتا، کم کم نازل بیتا، موقع سر نازل بیتا۔ فرمائنی یہ آیت کہ وقتے کہ نازل بی، افمن ھذا الحدیث تعجبون وتضحکون ولا تبکون۔ افمن ھذا الحدیث تعجبون وتضحکون ولا تبکون۔ اللہ فرمائنیتے کہ شما اے ڈولیں ترسناکیں ہبر کنتے۔ منی گشگ مقصد اشت عزیز محترم، کہ قرآن ہما قرآن مرچی مئے گوریں، ہما قرآن پیغمبر زمانہ بیتا، ہما قرآن بدلتا نا۔ قرآن تاثیر بھی نہ بدلتا، ہما قرآن۔ گڑا چے سبب ہے کہ آ مردمانی حالت و اے ڈولا بی کہ لاتی دل ترکی تو مری، لاتی فریاد کن تو گریت، لاتی سرا وتی دیوالا جن تو گریت و فکر تو کئے، اور مرچی ہمیں قرآن اشکنائینگ بیتیں اور مارا اثر نہ بیت۔ قرآن ہما قرآن عزیزاں، لیکن ما آ مردم نہیں کہ آ مردم آ بیتگ۔ مئے دل ہمایا دل نیا کہ صحابیانی دل بیتگاں۔ عزیزان محترم، جہنم ہما چیزے کہ آئیا چہ بایدیں کہ مردم ہمیشہ بترسی، ہمیشہ ہمے فکر توکا ببی کہ خدا مردم مارا جہنم آسا چہ ببچائے۔ دوشی من شمئے خدمتا بھی عرض کتگا اور مرچی پدا من شمارا مزید گشاں کہ جہنم میں آس، دنیا ءِ آس ءِ توکا یک مردمے اگر ستک، کلاکے دو کلاک ءَ ستک پر بی شو، جندے چٹت۔ مرت شو خلاص ستک۔ دانکہ سچگیں و تکلیف توکے خلاص بی خلاص۔ لیکن لا یموت فیہا ولا یحیا۔ جہنم ءِ توکا سچگ و پر بیگ نے کہ تو ستکے و پر بیتے بس خلاص یکیں ساعتے تکلیفے۔ نا۔ فرمائنیتے، کلما نضجت جلودہم بدلناہم جلودا غیرہا۔ کلما نضجت جلودہم، ہر وھدی کہ جہنمیانی سربر ءِ پوست بدن ءِ کہ وقتی آس آئی ءَ را سوچی ختم کنتے، بدلناہم جلودا غیرہا، آئی ءِ بدلہ دگہ نوکیں پوستے ما آئی ءَ را دئیں، آ پوست پدا از سر نو سوچگ ءَ لگی۔ اے ختم بی دگہ پوستے، آ پدا از سر نو تکلیف، پدا ابتدائی پیما تکلیفیں۔ ہمے سلسلہ ایں دانکہ مردم جہنم ءِ توکیں، اے سلسلہ ختم نہ بی۔ عزیزان محترم، گڑا اے ڈولیں چیز کہ پیش نظر کسی ءَ بہ بی، گڑا شپا آئی ءَ را واب کجا تے؟ وشیں واب نہ آئی ءَ را۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ چونیں زبردستیں دلیریں خلیفہ اے، بہادریں خلیفہ اے، جریئیں خلیفہ اے۔ یا اشی ءِ ہیبت و بیما چہ مزنیں مزنیں گردن کشیں بادشاہانا شپ واب نہ بیتا۔ جمعہ روچ خطبہ وانگ، حضرت فاروق اعظم خطبہ وانگ، وانگ وانگا سورہ تکویر وانگا لگے۔ فرمائنی، اذا الشمس کورت و اذا النجوم انکدرت و اذا الجبال سیرت و اذا العشار عطلت و اذا الوحوش حشرت و اذا البحار سجرت و اذا النفوس زوجت و اذا الموءودة سئلت بأي ذنب قتلت و اذا الصحف نشرت و اذا السماء کشطت و اذا الجحیم سعرت و اذا الجنة ازلفت۔ وانان ادا رسیت، رندا کہ وقتی ای آیت اشیا چہ رند وانگا لگے، علمت نفس ما احضرت۔ بس ادے وان رسگے گوما ای آیت گا آواز گرفت بی۔ گریوگا نیشت وانگا۔ گریوگا و آواز بند کش۔ خطبہ ونت نہ کت۔ پرچی؟ ای آیت درو قیامت ذکر۔ فرمائنیتے، وقتے کہ اذا الشمس کورت، قیامت ہما روچے، وقتے کہ روچ نور کہ استے، نور چادر کہ استے، پتایگ بیتے، یعنی روچ روشنی رو۔ اور وقتے کہ استار چہ آسمانا چہ سدگا لگا، اور وقتے کہ کوہ چہ وتی جاگہا چہ چست کنگ و بال دئیگ بیت، اور وقتے کہ 10 ماہ ڈاچی ئیں ہشتر کہ آئی 10 ماہ بیتیں کہ لاپی پریں، آ آزاد یلہ دئیگ بیاں، کسی آئی سنبھالوک نہ بی۔ عرب توکا ہشتر مزنیں قدرے، وقتی کہ ہشتر کہ حمل کہ لاپ 10 ماہ کہ بی، گڑا آئی ڈنا چرگا نیلنتے کہ گڑا حمل خراب بی۔ ایشا سنبھالاں وتی گورا دارنتے، خدمتے کنا کہ چک پیدائش نزدیک۔ فرمانی، لیکن قیامت وقتی کہ ای حالت کہ بیتے، آ ہشتر نیا کہ ہشتر کجائیں گرک کے بارے ترگائیں بارے، آ وتی گا گیشتے۔ اور فرمائنیتے کہ وقتے کہ وحشی جانور جنگل ء ترسا چی جنگل ء یلو دے شہرانی توکا کائنت۔ اور وقتے کہ دریا، کہ یعنی دریا کیت، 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 تیابا کہ رسی پدا واپس ترے۔ کیت، کیت دیوالی نے، دیوال نہ داشتا دریا۔ دریا کیت، کیت خدائے حکم داشتا۔ کیت، کیت تیابا پدا پرشی موج پرشاں دریا پشتا ہٹی۔ میتگ دریا کشایا سلامت۔ لیکن فرمائنی قیامت کہ نزدیک بی گڑا ای دریا میتگانی سرا سر کپی۔ ہاں، میتگانی سرا سر کپی دریا۔ خدائے حکم کہتے کہ نی مدار وتارا ادانی سر کپ برزا۔ اور فرمائنیتے کہ وقتے کہ روح جسمانی توکا داخل کنگ بینت، مردگانی جسمانی توکا روح مان کنگ بی، زندگ کنگ بینت۔ اور وقتی کہ ہما معصومیں جنین چک کہ آ پت و ماتاں زندکائی زمین توکا کل کتا بیتگاں، اشانا زندگ کنگ و جست کنگ بیتے کہ شمارا کجام گناہ دیما شمے پت ماتاں شمارا کل کتا بیتاں۔ مرچی انصاف روچے۔ اور وقتی کہ نامہ اعمال پچ کنگ بینت مردمانی دیما کہ ای شمے کرتوت، شما دنیا توکا چی عمل کتا۔ اور وقتی کہ آسمان پوست جنگ بی، انچو کہ پس پوستا جن چیرا گوشت ظاہر بی، آسمان پوست جنگ بی، لڑینگ بی۔ یک آسمانی، دومی آسمانی، سیمی آسمانی دیر کنگ، چور ٹکر ٹکر کنگ بیت۔ اور وقتی کہ فرمائنیتے کہ جہنم ءَ را زیادہ گرم کنگ بی، شی آسا را زیادہ بن دیگ بی، گرم کنگ بی، کہ تیار بہ بے جہنمیانا وتی خوراک بنائینگ واسطہ۔ اے تمامیں چیزانا ونتنتے۔ آخری آیت کہ آئی سرا حضرت عمر انی ونت نکو گٹگیر بی، آ اشیں، علمت نفس ما احضرت، آ روچی ہر یک مردمے نی زانتے کہ آئی ءَ مرچیگیں روچ ءِ واسطہ چے توشگ حاضر کتگ۔ نی ہر کسا خبر کپی کہ منا مرچیگیں اے خطرناکیں روچ ءِ واسطہ من چے گون۔ نی حضرت عمر بند بی کہ گٹگیر بی کہ اے عمر ترا آ روچی و ہچ گون نیستیں۔ عزیز محترم، اے قرآنے کہ عمر پیمیں مردمان بھی چنڈینی، عمر پیمیں بہادریں مردمان بھی قرآن شکست دنت۔ عزیز محترم، نوکا اے پیم نہ، اے تو خطبہ توکا آئی بند بی۔ یک بری حضرت عمر قرآن تلاوت کنگا ہے۔ وانگ وانگا اے آیت رسے، ان عذاب ربک لواقع ما له من دافع، ان عذاب ربک لواقع ما له من دافع۔ اللہ فرمائنی، بے شک تئی رب عذاب ضرور کئیت۔ یعنی گپے نہیں، ہبرے نہیں کہ انچو ترسینگے واسطہ من گوشتا۔ عزیز محترم، حضرت عمر فاروق کہ ہستیں، نفس بند بی، 20 روچا دانکہ لوگا چہ درتک نبی، بیمار بی۔ مردماں بیمار پرسی کو تا 20 روچا حضرت عمر صوب بیگا چارگا اتکا کہ ہنی مری، ہنی مری، ہنی مری، ہنی مری۔ قرآن ہمیں پیما اشارہ دور دات۔ آ ہم مردم بیتگ، ما ہم مردم۔ اودا خطبہ حالت تو اشکو حضرت عمر ہے، ادا تلاوت قرآن حالت تو اشکو۔ یک بری نماز وانینگا، فجر نماز۔ اللہ دیما اوشتاتا، نیتی کتا فجر نماز دے گئے۔ سورہ یوسف تلاوت کو۔ سورہ یوسف وانانے، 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 ادا کہ رسے، وابیضت عیناہ من الحزن فہو کظیم، کہ حضرت یعقوب علیہ السلام از جدائی یوسف علیہ السلام ہمینچو آئی ءَ گریتگ ات کہ آئی ءِ چم اسپیت بیتاں، آ کور بی چہ غما چی۔ اے آیت سرا کہ وقتے کہ رسے تو حضرت عمر ءَ نماز توکا گریوگ شروع کو، حالانکہ نماز توکا ہر چند مردم بھی وتا ضبط بکاں، لیکن حضرت عمر ءَ برداشت کت نہ کو، گریوگ ات کہ یعقوب فراق یوسف توکا بگریت اور ارس بریچی و چمے کور بباں اور ما فکر آخرت بھی ارس مریچی۔ نماز توکا لگے گریوگا۔ ونت نہ کو دیما، رکوع، سجدہ، خلاص کو دے نماز۔ عزیز محترم، یہ حضرت عمر ہے۔ یوکا حضرت عمر نہ، بلکہ عزیزان محترم، من ہنچو کہ شمئے خدمت عرض کو، یک یک صحابی جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمیں رنگ توکا بیتا۔ چنانچہ حضرت عثمان غنی ءَ بچار، سیمی خلیفہ، رسول اللہ ءِ زامات، ذوالنورین۔ آئی حالت چی بیتا کہ ہر ودی کہ آ قبرستان آئی سر کپتا اور بگندی کہ مردگی کل بیگ، مردگی دفن بیگ، گڑا حضرت عثمان ہما گریوگ داتگاں، ہما گریوگ داتگاں کہ آئی ریش مبارک تر بیتگ۔ گڑا آئی ءَ را جست کنگ بی کہ واجہ، جنت اور دوزخ ءِ کہ بیان کئیت تو اینچو نہ گریوے، اینچو کہ تو مردگی ءَ کل بیگ ءَ چہ گندے تو گریوے۔ جنت و دوزخ ءِ ہبرانی سرا اینچو ترا ارس، اینچو تو گریوے، بلے نہ کہ اینچو، لیکن مردگی ءَ کہ کل بیگ ءَ تو گندے و قبر ءَ را وقتی کہ تو گندے، گڑا تو سک گریوے، ایشی سبب چی؟ گوشی، من یک حدیثے چہ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم اشکتا کہ حضور فرمان کتا، القبر اول منزل من منازل الآخرہ۔ حضور ارشادیں کہ قبر کہ استیں آخرت منزلانی اولی منزلیں۔ ہر مردمے کہ اے منزل ءِ توکا نجات حاصل کنتیں، آئی رندگیں منزل آسان بیاں۔ اور ہر مردمے کہ اے منزل ءِ توکا ناپاس بیتیں، فیل بیتیں، آئی رندگیں منزل گران بینتیں۔ تو ما ہر ودی کہ اے قبرا را کہ گنداں، تو من وتی فکر ءِ توکا بیاں کہ اے عثمان، نزاناں باریں تئی اے منزل چتو گوزی۔ ہاں، گڑا اے شعر ونتا، فإن تنج منها تنج من ذي عزيمة، فإن تنج منها تنج من ذي عزيمة، وإلا فإني لا أخالك ناجيا۔ گوشتی وتی نفسا را گوشتا حضرت عثمان کہ اے منی نفس، اگر تو چری قبر زحمتاں چی نجات حاصل کو، گڑا تو یک مزنیں چیزی اچی بزاں وتا نجات حاصل کو۔ اور اگر نہ ادا تو نجات حاصل نہ کو، گڑا منی خیال ہمیش ایں کہ گڑا قیامت تی نجات نہ بی۔ وقتی کہ تو قبر چی نجات تی عذاب چی تو نجات حاصل نہ کرے، گڑا قیامت نجات امید مدار کہ ادا وقتی کہ تی حالت خراب بی بی، گڑا قیامت و گندتر بی۔ عزیز محترم، قاسم ابن ابی بزہ یک صحابی یا فرمائنی تے کہ حضرت عبداللہ ابن عمر آرا من اشکت کہ ای آیت وانگ آیا، حضرت عمر چکت عبداللہ ابن عمر، ویل للمطففین، ای سورت وانگ آیا، ویل للمطففین، وانانا روگ آیا، ای سورت یک آیت اتک۔ ای آیت کہ وقتی رسے، یوم یقوم الناس لرب العالمین، یوم یقوم الناس لرب العالمین، کہ آ روچی مردم رب العالمین دیما اوشتنتی۔ اللہ فرمائنی، یوم یقوم الناس، آ روچی اوشتنتی مردم کئی دیما؟ لرب العالمین، رب العالمین دیما۔ اشیا ہمیں آیت وانگے گوما گوما اوشتاتگیں بالاد بنا کرتا کہ اے ابن عمر، تو خدائے دیما آ روچی اوشتے تی چی حال بی؟ خدائے دیما تو اوشتات کنے؟ خدائے جواب دات کنے؟ اے فکر بیتہ شانا۔ عزیزان محترم، غرض کہ مزنیں صحابی بہ بی یا کسانیں صحابی بہ بی، خود جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم جند بہ بی، آیانی حالت ہمیں بیتا کہ یک یک آیتی سرا قرآن مقدس گا شانی حالت بدلتا۔ تا وقت تک کہ ہمیں چیز مئے توکا پیدا نبی، مارا باز خطرہ ہیں، باز خطرہ ہیں مئے واسطہ۔ قرآن یک آیت، یک حکم پیش بہ بی، بس، آمنا و صدقنا۔ مرچی مئے حالت اشیں کہ یک حکمے کہ قرآن پیش بی، نی مزنیں قیل و قال کشیں، حیل و حجت کشیں، چو پرچی نبی واجہ، چو پرچی بیتا واجہ، خدائے حبرانی سرا ما اعتراض کنیں۔ چو پرچی نہ بیتا واجہ، چو پرچی خدایا گو، خدایا چو پرچی نہ گو۔ ہاں، قیل و قال کنیں ما۔ حالانکہ مسلمان فرض چی ات؟ چی بگوشتینتی؟ گوشی، سر نمی تابم ز فرمان حبیب، سر نمی تابم ز فرمان حبیب، ہرچہ آید بر سر من یا نصیب۔ خدائے حکمے، من وتی سرارا تاب ندیاں، ہرچی کہ منی مولائے مرضی ہیں، سر منی جھکتا۔ اے مومن شان ہے۔ مرچی اے گپ نے، چو پرچی بیتا، چو پرچی خدایا گوشتا، چو پرچی نہ گوشتگی، اے ہبر مرچی دلیل چی ہیں، ایشی ذات چی ہیں؟ مردم مسلمان ہما بیتگاں کہ آیاں بے دلیل خدایا را منتا۔ مسلمان ہما بیتگاں، عزیزان محترم، تا وقت تک کہ ما ہما صفتاں وتی توکا پیدا نہ کنیں، مئے واسطہ قدم قدم سرا خطرہ۔ لہذا اے چاریں روچاں زندگانی ایگا غنیمت بسمجھیں۔ گوستگیں ہرچی شتگاں و شتگاں، پشکپتگیں روچانا اشانی قدر ء بزان۔ کسی کہ قرآن ونتا، آئی ء را بایدیں کہ ہر صحب قرآن ء تلاوت بکن۔ اگر سمجھیتے، معنی ء را سمجھیتے تو ہر یک آیتی سرا غور و فکر بکن۔ اگر نہ، عالمانی صحبت ء برو درس قرآن گوش بداری، نصیحت مجلسانی توکا آمد و رفت بکن۔ اور عزیز محترم، ہر شپا وپسگا چہ پیسر وتی جائزہ بگری کہ مرچیگیں روچ منی چتو شپ بیتا، چینچو شریں کار من کتا، چینچو غلطیں کار من کتا۔ شریں کارانی سرا خدائے شکرا را بجا بیاری اور غلطیں کارانی سرا خدائے دربارا معافی بلوٹی، توبہ بکن۔ اور وتی چکانا، وتی عزیزانا تاکید بکنتیں کہ قرآن بوانا۔ وہدیگیں زمانہ ء یک لوگے ء توکا اگر یک چکی ء فجر ء نماز ء رند اگر قرآن ء تلاوت نہ کتا تو آ مردماں گوشتا کہ مرچیگیں روچ شومیں روچے مئے واسطہ، بارے مئے خدا رزق دا نہ دا کہ مرچی ما لوگ ء قرآن ء تلاوت نہ بیتا۔ اور مرچی کہ استے تلاوت کجا لوگانی توکا بیت؟ مرچی بسم اللہ ء بس۔ ہچ نہ، بسم اللہ الرحمن الرحیم چی ہما لوگانی توکا صحب سرا البتہ ریڈیو قرآن وانی، لیکن مرچی مارا قرآن ہنچو دوست نبی کہ ما قرآن سرا وقتی کہ ریڈیو پچ کنے قرآن وانے، اوشی بند کن ٹیم نے۔ قرآن بلے ہلاس بی کہ گانا مانے بی گڑا پچ کنے۔ اے مرچی مئے مذاق منتا۔ قرآن مارا وش نبی، گڑا لوگانی برکت کجا چی بیت؟ برکت شتا۔ آ وہدی لوگانی توکا نہ جنین بے قرآن بیتگاں، نہ مردین بے قرآن بیتگاں۔ چک چک قرآن وانوک بیتا، مرچی قرآن وانوک نے۔ وتی اولی فرصت توکا منی عزیزاں، وتی پشکپتگیں روچانی قدر بکنے، وتی زندگی توکا وتی چکانا قرآن بوانینے۔ مرچی شمارا ای چیز فائدہ گندگ نہ، بلے چم کہ بند میاں شمے، شما زانتاں کہ واقعی ای کار توکا مارا مزنیں فائدہ بیتا۔ اور شما واپس، شمے آواز نئیت نرسی، اگر نہ شما کلو کنتاں کہ او مردماں وتی چکاں قرآن بوانینے کہ قرآن مزنیں درجہ خدائے گورا است۔ یک چکی وتی بے قرآن تعلیمہ یلو مدیتا منی عزیزاں، قرآن اش بوانینے، قرآن مردم دلا روشن کنتے۔ اگر 100 گندگی بیتی آئی توکا یک نیکی ضرور کیت۔ قرآن مردمارا نیلی، قرآن مردمارا کاری۔ قرآن تعلیم وتی چکانا بدے، زبردستی قرآن اش بوانینے۔ قرآن تعلیم اش بدے، نماز را سکارینتش، ششیں کلمیانا بہ سکارینتش۔ نی بزاں اشانی پایہ بنیاد شما شر ایر کتا۔ وقتی کہ لوگ بنیاد کہ مضبوط بیتیں، دیوال مضبوط چست۔ بنیاد کہ خراب بیتیں، گڑا آ لوگ مضبوط نہ بیت۔ منی عزیزاں، منی محترمیں بزرگاں، بیا ما شما درو ہور بیں دعا کنیں کہ اللہ تعالی مارا قرآن پاک ءِ فہمگ ءِ توفیق بدن، قرآن پاک ءِ سرا عمل کنگ ءِ توفیق بدن۔ اللہ مئے گو شمئے چکانا قرآن تعلیم ءِ شوق پیدا بکن۔ اللہ تبارک و تعالی مارا مئے زندگی آرا قرآن مطابق بسر کنگ ءِ مارا توفیق بدنتے اور غلط راہ و رہبنداں چہ خدا مارا دور بداریتے۔ اللہ تعالی میتگ ءِ سرا رحمتانا نازل بکا، میتگ ءِ مردمانا دین ءِ محبت خدا پیدا بکا، اشانی دل ءِ توکا اسلام ءِ محبت خدا پیدا بکا، اور اشانا اللہ تعالی توفیق بدنتے کہ وتی چکانا تعلیم قرآن بدینتے۔ دعا بکنے کہ اللہ تعالی اے مجلس آرا قبول بکا اور مرحوم غلام حسین آرا اللہ وتی جوار رحمت ءِ توکا جاگہ بدن اور اے مجلس ءِ ثواب آئی روح آرا برسینیتی۔ پسماندگانا خداوند ذوالجلال صبر جمیل توفیق بداں۔ و باقی انشاءاللہ باندا شپ من شمئے خدمتا عرض کناں۔ الحمد لله رب العالمين، والعاقبة للمتقين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، سيدنا ومولانا محمد وآله وصحبه أجمعين. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه، وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم لا تدع لنا ذنبا إلا غفرته، ولا هما إلا فرجته، ولا مرضا إلا شفيته، ولا دينا إلا قضيته، ولا حاجة من حوائج الدنيا والآخرة إلا قضيتها. اللهم اغفر لنا قبل الموت، وارحمنا عند الموت، ولا تعذبنا بعد الموت، ولا تحاسبنا.